شانتي ۽ جئي جهوليلال. سنگيت، نرتيه ۽ ڇيڄ هر سنڌيء کي به نچڻ تي مجبور ٿو ڪري ڇڏي. هر هڪ جي من ۾ اڏامڻ جا پنک ٿو لڳائي ڇڏي. هر ڪنهن کي من سان ته ڪنهن کي پير سان ته ڪنهن کي هٿن جي آڱرين سان موج جو احساس ٿو ڪرائي. سنگيت ۽ نرتيه ۽ ڇيڄ هڪ اهڙي ڀاشا آهي، جنهن کي هر انسان سمجهي ٿو سگهي. اهڙو ئي سندر سنڌي لوڪ سنگيت اتسو ڪاريڪرم ڪري رهيا آهن. پوڄ سنڌي سينٽرل پنچائت ۽ ڀارتيه سنڌو سڀا بلاسپور جا انهن کي سنڌو درشن جي طرفان لک لک ڪروڙ ڪروڙ واڌايون واڌايون. اها دعا آهي هر پل جهولڻ جي در تي ته ان جي آسيس سان خوشين سان مسڪرائيندي رهي زندگي توهان جي. گلاب جي گلن سان سجايل هجي هر راهه توهان جي. مهڪي هر صبح ۽ شام آنگن توهان جو. سدائين هر پروگرام سڦل ٿئي توهان جو. ته سنڌو درشن جي طرفان توهان سڀن جي لاء شڀ ڀاونا ۽ ڪامنا ۽ اميد ٿا ڪريون ته هر وقت اهڙا سنگيت پروگرام رکندا رهو اسان توهان سڀن سان سدائين گڏ آهيون. اوم شانتي ۽ جئي جهوليلال.